شام آن کو دیمشق کو بناو باجار یاسمین تێناس کرن gelek tax û bazarên kevnar lê hene. Li taxa bab şerqî ku yek ji taxên kevnar e xwaringeha Elqesîde Dîmeşqiya ji bilî pêşkêşkirina xwarinê çalakiyên hunerî jî lê tên kirin. Li vê xwaringehê pêşangeheke wênegiriyê ji bo 17 wênegiran tê pêşandan. Hikmet Dawûd xwediyê xwaringehê got bi xwe jî hunermendekî Kurd e û dîzaynerê cilûbergên dramayê ye dibêje ku van çalakiyan ew dixwaze piştgiriya hunermendan bike. Divê معرضê de 17 hunermend musawir مشاركة كرنت 28 لوحة طبعا لوحة واناتين فروتن خورتك موهبة الجمعة هذا خورتك شعبي وخشك سركاميري كاربن تشنا خشك بقرن خورتن موهوبا أستخوازم دعوة وانا بكم في قصيدة دمشقية لذلك معرضك سبي ورش مشاكر في جاري أتخوازم في ذا وقت جيكي جبات بونا هنرمندا يعني الفيدا أزقل لك نشاطات عشان مشلكية شعر موسيقى توقيع كتابة معارضة فنانة مزنر كذا شو ما أزولو شيء مش برجر ولا ما قال لك يعني دو وضعك قال كي زحمة درباز هنرمندكي بشدار vê çalakiyê bilind nirxîne û dibêje ku ev xwaringeh êdî bûye cihê raman û bîrokeyên ciwan. واحدة من المميزات الحلوة بالقصيدة الدمشقية أنه دائما تشتا هري بالكيش وخشك دا القصيدة الشامية دا هر دم رامان خشک لخوا دگره یک جوان اف پیشانگه پر خشکه کوته دا کاری خلکی بچاوکیدن دبینه هل بستوان دنویسه دا کو هستین خوا وگوهیزه سرکاغت و نگر و کلوه پیشانگه او جی رامان و گوتنین نو دا کامیرا و دگوهیزه پیشانگه که پر خشک و جوانه برنگ سپی و رش مل پاشارو جیودگرینه اسود و ابيض برجعنا كثير لورا. باجار شامê ku paytexta Sûriyê ye herdem Kurd tê de xwedîrol û bandor bûn û heta niha taxên bi navên wan ji sedên salan ve di nava vî bajarî de ku yek ji kevintirîn bajarên cîhanê hene û tevî rewşên cuda yên ku ser bajêr re derbas bûne lê her Kurd lê mane û hebûna xwe lê berdewam kirine.